سینتالیس کے یو ڈالر پیو روپے باندھ منگا پیو یا کال کے دومر ترقی اکڑا چیز منگا ڈالر نن یو نیم سل روپو نا برو لار ولی لار سچلو شو حکومت کم رہ گئے دا حکومت پالیسی سرا حکومت تیری قوم تا جواب ورکی چی ولی دا کارو شو پا دی نہم یاشتے کے دی موجودہ حکومت 100 ارب ڈالر قرض واغشتا عوام تا سری نیت ملاو شو دا سعودی عرب نا چی قرض تیل اخلی درے کال پس پہ سرد سود واپس کے اور انو آئی میک چی کم قرض ورکی ادا دید پار نورکی چستا ملک کے خوشحالی و ترقی راشی دائی میں قرض دے دا پارا نا چھتے پی سود ادا کے آئی میں قرض دے دا پارا ورکے چھتے وہ پی سود ادا کے نن دا آئی میں دا قرضی سرا داغوی درے نمائندگان پاکستان کے کی ناستل وزیر خزانہ داغوی شو دا سٹیٹ بینک گورنر داغوی شو دا آئی بی آر چیئرمین داغوی شو دا خزانی سیکٹری ولی نرکا یونس داگا ولی دخپل ایساو کہنے لرے شو کامران بلوچ ولی آغازے تر آگے دار چا پالیسے دی بجٹ چا تیار کو او دا چا دا پارے تیار کو رونو دا قوم خزانہ دا دی قوم دا پارا دا دا قوم خزانہ دا قوم دا پارا وی قوم لبا ریلیف پرکے دلتا دا قوم لدا ریلیف پزیبانے دا دوائیانو پا قیمتونو کے 200% اضافہ ہوشوا دا ڈاکٹرانو پا پی سنو کے دا دوی چی کم پالیسی دا داغے پا نتیجہ کے علاج گران شو دا ویانی گران شوے ڈاکٹران پا دی بانی مجبور شو چلتا آلو کی سرکاری ملازمین پا دی مجبور دی چاگوی با کارنا انکار کی عام خلق نن سبا میڈل کلاس پاکستان کے ختم شو آئیو چے دا کما زیتے دی آغشتے دی دے غریب آرانو رو سرا خپل خو اتیا کسان او سل کسان وفد پا سرکاری خرچہ بانے عمرے لبوزے او پا ما پا تاسو باندے دا خج اگر اغسطم دوم را گران کرے دے چنن غریب سرے کسان لبے پینشن واغشتو 200 لکھ روپے بے کے ہونے میں زبا حجو کم دا بے اور مانو ننی زبا استاد لاسا دا حج اگر اغسطم چکن دے اگر اوخ کا دا حج اخراجاتی دونا سیوا کا پا خپل اتیا کسان دی دا حکومت پا خرچہ باندے حج للارا عزت مند رونو وزراؤ پا تنخواگانو کے درے میں اشتماک کے خود تو 200% اضافہ کے او من نن منگتا خے نن منگتا پا بجٹ کے خے چھ ما 10% دا ہوئی پا تنخواگانو کے کمی را ہوستا دا قسم دو کے دا قسم غلط بیانے ثابت شوا چھ آئی ایم ایف او ورل بینک دا دا یہودیانو قائم شدہ بینک کے دا ہوئی پا سود باندے چلے او نن دا آئی ایم ایف نمائندگان راغلی دیو زما وزیر خزانہ جوڑ شوی دی دا دا غوی نمائندہ دی او دلتا پا پاکستان کی زما وزیر خزانہ دی نو چی دا غوی نمائندہ انو ابا زما دا پارا کار کئی که ابا دا آئی ایم ایف دا پارا کار کئی ابا دا غوی دا شرائط و تحفظ کئی اگا دا غوی دا گٹی خبرہ کئی ابا دا مرگو تا وایو چھے منگ تاسو سرا انشاءاللہ سنگا چھے تاسو آئے نمونگ دا بجٹ منلی دی او نی تاجران منلی او زمونگ ندا سبی او ندا پاکستان کم تاجران مشاران چی دی منگ دا بالکل مسرد کری او منگ دا بالکل نمنو دا ٹول سیاسی پاٹے لگی آئے دی سپا خبر نکی ولی نکی چرور آئی پخپل اغلی دی او دا پا کرپشن کے ملویسی دا کرپشن دا وجی جکم دا سپا خبر نکی منگ جمال اسلامی کو سپا او داگیز خبر کو دا خدای پا پدر سرا تاریخ گوالی زمانگا دا ادنان والا تبتا دا سراج الحق پور جکن دے مکتول بیدار ہے.